اچي ٿا سهي ڇورا ني ڦٽ ڦٽيء کي ڌڪن آفيسر سميت وٽ وٽا ڇڪ ڇڪا ڌڪ ڌڪا ڦهه بابا آيو وڃي کڏ ۾ هنيوس آ ڀلائي وينديء ڪانهي اهو آفيسر جي سهي ٻانهن ٻڌ اهو پيو سهي کٽ تي. آفيسر سان توبهان توبهان وڏو برو حشر ڪيو اٿن ۽ ان جون جيڪي رڙيون هيون نه سي مجيري جي گهر تائين پئي وڃن. تون به وڃ سڌو ٿي جيڏي مهل اتي ٿورو اڳتي ويندين توکي رڙيون ٻڌڻ ۾ اينديون. مجيري مالڪ سائين مهر ڪندو، غريبن کي دربدر ٿيڻ کان بچائيندو. ڳوٺ ڇڏڻ ڏاڍو ڏکيو آهي. ڪٿي ويچارا غريب در در ڌڪا ويهي کائيندا. بس جيڪڏهن اها حالت رهي ته پوء اسان کي به پنهنجا ڪکڙا هي ڳوٺڙو ڇڏڻو پوندو. هيء هيء ويچارو آفيسر مجيري جي مهمانيء کي سالن تائين پيو ياد ڪندو. اهڙي مهماني هن کي ڪڏهن ڪنهن کارائي ڪونه هوندي. ادي او منهنجي وڏهر ڀيڻ، ان ۾ مجيري جو ڪهڙو ڏوهه، سڄو ڏوهه ڇورن جو آ. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.